قومی اسمبلی ءِ دیوان اسپیکر راجہ پرویز اشرف ءِ سروکی ءَ بوتگ۔ دیوان ءَ حکومت ءِ وتی روگ ءَ چہ ساری ءَ گیشیں قوانین منظور کنائینتگاں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ قومی اسمبلی ءَ پیمرا ترامیم بل 2023 پیش کتگ۔ بل گیشیں ترمیم ءَ گوں قومی اسمبلی ءَ منظور کنگ بوتگ۔ ایشی ءَ ابید قومی اسمبلی ءَ پریس کونسل آف پاکستان ترمیمی بل 2023 ہم منظور کنگ بوتگ۔ قائد اعظم انسٹیٹیوٹ آف مینجمنٹ سائنس سرگودھا بل 2023 ہم ایوان ءَ منظور بوتگ۔ ایوان ءَ اخوت انسٹیٹیوٹ قصور بل 2023 ہم منظور کتگ۔ قومی اسمبلی ءَ اسلام آباد یونیورسٹی ایمرجنگ ٹیکنالوجی بل 2023 منظور بوتگ۔ Kings institute of higher education bill 2023، monarch institute of Hyderabad bill 2023، falcon university of science and technology ترمیمی بل 2023 منظور بوتگ۔ بنجاہی وزیر پارلیمانی امور مرتضی جاوید عباسی ءَ گیس دزی ءِ گرودار ءُ وصولی ترمیم بل 2023 منظوری ءِ واستہ قومی اسمبلی ءَ پیش کتگ۔ بل ءِ سرا مولانا عبدالاکبر چترالی ءَ تحفظات ءِ درشانی کنان ءَ گوشتگ کہ گیس ءِ دزی ءَ 80 درسد ملازمین ہوار آں، آہانی ہلاف چے گامگیج کنگ بوہگ ءَ انت؟ ایشی ءَ پد گیس ءِ دزی ءِ گرودار ءُ وصولی ترمیم بل 2023 قومی اسمبلی ءَ چہ منظور بوتگ۔ وش نیوز، اسلام آباد۔